بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی، تساں میرا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پئے ہو۔ امید کراں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں گزارش کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ چلدے اپݨے واقعے دی طرف۔ دوستو، ہک عربی شیخ ہوندے، اوکوں اپݨا مرغا اتنا پسند ہوندے، جان کنے وی زیادہ عزیز ہوندے۔ اللہ دی کرݨی ہک ݙینہہ ایویں تھئی، ہوندا کیا، مرغا چوری تھی ڳیا۔ ہوں اپݨے نوکریں چاکریں کوں حکم ݙتے، شام تک میݙا مرغا کیا ہے، واپس آوݨا چاہیدا ہے۔ جیویں کرو، جتھوں کرو، ونڄو، ڈھونڈو، اینکوں تلاش کرو۔ سارے نوکر کوئی کݙے ڳئے، کوئی کݙے ڳئے، کوئی کݙے ڳئے۔ شام کوں سارے تھک ہار کے واپس ولن، انہیں کہ سئیں ساکوں مرغا کتھائیں نہیں ملیا۔ عربی شیخ پریشان ہووے۔ ہک بندیاں ݙسے، سئیں، میکوں ایویں لڳدے جیڑھا نا کوئی جانور نہ کھا ڳیا۔ اوں آکھیا، ولا ونڄو، ڈھونڈو کتھائیں، متاں اوندے کوئی پر کشے نہ کشے مل ونڄے۔ سارے ملازم وت درکین، پھرین، پھر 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 تھک پئن۔ انہیں کوں مرغے دا پر تک وی نہیں ملیا۔ عربی شیخ تاں پریشان، بھلی کیا وجہ ہوسی، کݙے ڳیا ہوسی؟ خیر دوستو، اڳلے ݙیہاڑے اوں کیا کیتے، اعلان کیتے کہ بھلی کیا ہے، میݙی دعوت ہے، سارے کیا تھینو، قبائل والے کٹھے تھینو، میں دعوت کھویندا پیاں۔ ہوں ہک اٹھ ذبح کیتے، ساریں کوں دعوت کھویسی۔ دعوت کھوݨ دے بعد ساریں کوں التجا کیتی سی کہ میݙا مرغا گم تھی ڳئے، مہربانی کرو، اگر کہیں بندے کنے ہووے واپس کر وے، نہ تے اگر کہیں کوں ملے تاں میکوں اطلاع کریسو۔ سارے کھلݨ پئے ڳئن، ݙیکھ توں نامراد پاڳل انسان ہے، ہک مرغے دے راتے اٹھ چا ذبح کیتے سی۔ خیر دوستو، او کھاݨا کھا کے لڳے ڳئن۔ کجھ عرصہ ٻیا گزرے، کجھ عرصہ گزرݨ دے بعد ہک ٻئے بندے دی ٻکری چوری کر گھدی نے۔ عربی شیخ پریشان، اوں آکھے، کیا ماجرا ہوسی؟ ہوں حکم ݙتے نوکراں کوں، ٻیلی ونڄو اینکوں تلاش کرو۔ نوکر اوندے ہوں جیندی ٻکری چوری تھی ہے، سارے جیڑھا پھردے رہ ڳئن، انہیں کوں ٻکری کتھائیں نہیں ملی۔ تھک ڳئے۔ ولدا ݙیہاڑا تھئے، عربی شیخ ولا دعوت دا اعلان کر ݙتے، ٻیلی اڄ دعوت ہیوے، سارے آسو، کٹھے کھوسو۔ اڳلے ݙیہاڑے وی انہیں کیا کیتے، اٹھ ذبح کر ݙتے۔ اٹھ ذبح کر تے ہر کوئی دعوت ضیافت کھادی ہے۔ ضیافت کھاوݨ دے بعد عربی شیخ ٻکری دا وی ذکر کیتے تے ولا مرغے دا ذکر وی کیتے سی۔ ساریاں آکھیں کوں خدا چٹ کرے، برباد تھیوے، کیں موت سی، مرغا تیندے ذہن توں وی نہیں لہندا۔ ناراض تھئن، یعنی کہ جیڑھے او دعوت اتے آئے ودن قبائلی ہوندے، یعنی کہ سردار ہن کجھ، کوئی یعنی کہ عام لوگ وی ہن، سارے کوں دعوت ہے۔ خیر دوستو، سارے اونکوں دل اچ برا بھلا آکھے لڳے ڳئے۔ کجھ ݙیہاڑے گزرن، ہک ٻئے بندے دا کیا ہے، اٹھ گم تھی ڳئے۔ اٹھ جیڑھلے گم تھئے، عربی شیخ مزید پریشان تھی ڳئے۔ اوں اپݨے نوکریں کوں اوندے نال رلا تے، ونڄو، اٹھ کوں لازمی ڈھونڈ کے آؤ، جیکر نہ ملا تہاݙی خیر کائنی۔ جیندا اٹھ گم تھئے، او عربی شیخ دے ملازم نوکر سارا ݙیہاڑا پھردے رہ ڳئن، ہنیں کوں کتھاؤ کیا ہے، اٹھ نہیں ملیا۔ تھک ہار ڳئن۔ ولدے ݙیہاڑے ولا اوں عربی شیخ ولا اعلان کیتے کہ میݙی ضیافت ہے، سارے کٹھے تھیوے۔ ولا اوں تریجھا اٹھ کوہ ݙتے۔ ہوں جیڑھلے تریجھا اٹھ کٹھے، جیڑھلے سارے اٹھ کھا گھدے، ضیافت تھی ڳئی ہے۔ ولا عربی شیخ اوں ولا کہ اٹھ گم تھی ڳئے، ٻکری گم تھی ڳئی ہے۔ میݙا مرغا ہی ہک گم تھی ڳیا ہا، میݙے مرغا وی ڳول ݙیوے اگر کہیں کوں ملے تاں۔ جیڑھے اتھاں ٻیٹھن او سیخ پا تھی ڳئن۔ عربی شیخ کوں انہیں کیا کر ݙتے؟ چھک ݙتے نے۔ گالم گلوچ، جیویں آندا اپݨے ہی دے انداز انہیں کوں، عربی شیخ کوں کیا کیتے؟ برا بھلا آکھے۔ دوستو، کجھ ݙینھ دے بعد انہیں کوں اطلاع ملے کہ فلانی پہاڑی دے چوٹی دے وچ غار ہے، غار دے وچ اتھاں ڈاکیں دا ہک جتھا ہے، او لوگیں کوں لٹیندے۔ دوستو، عربی شیخ اپݨے قبیلے نے کوں کٹھا کر تے انہاں تے حملہ کیتے، حملہ کیتے نے، بھیڑیاں بھیڑیاں۔ کوئی موئے وی ہن، کجھ زخمی وی تھئن۔ ݙینہوار دے انہیں ڈاکیں کنے کیا کیتے نے، انہیں اتے ایہو کر گھدے نے، فتح پا گھدے نے۔ اندر جیڑھلے اتھاں ڳئن، ݙٹھے نے، مرغے دی باقیات وی پیاں ہن، ٻکری دی باقیات وی پیاں ہن، اٹھ دے وی باقیات پیاں ہن تھیاں۔ فتح کر گھدے نے۔ تب لوگیں کوں سمجھ آئی ہے کہ عربی شیخ ہک مرغے دے راہ اتے ترائے اٹھ کیوں ذبح کیتے ہن۔ ہونکوں اندازہ تھی چکا ہا، مرغا چھوٹی شے وے، جیڑھلے چھوٹی شے دے اتے اساں متحد نسے تھیندے پئے۔ ہوں تاں کوشش کیتی ہئی کہ کیا ہے، میں اپݨے قبیلے آلیاں کوں متحد کراں، متحد تھی کرے اساں ٻئے آوݨ آلے نقصان کنے بچ سڳوں۔ لیکن قبیلے آلے اوندی ڳالھ کوں نہیں سمجھا، او وݙے نقصان چا کھڑن۔ یعنی کہ اٹھ ڳیا، ٻکری ڳئی، جنگ کیتی نے، جان دا ضیاع تھیا۔ اگر ہوں ٻکرے دے اتے، یعنی کہ مرغے دے اتے متحد تھی ویندے، ایݙے نقصان نہ تھیوݨا۔ دوستو، ہک عربی کہاوت ہے، امید کرنا تہاکوں پسند ہی ہوسی۔ دوستو، چھوٹا نقصان جیڑھلے تھیوے، بندے کوں سنبھل ونڄݨا چاہیدا ہے۔ اگر چھوٹے نقصان تے اساں نہ سنبھلیوسے، پچھے امید کروں، انتظار کروں وݙے نقصان دا۔ اللہ ہر مسلمان کوں نقصانیں کنے بچاوے۔ اللہ ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اگر ویڈیو چنڳی لڳے، لائک کریسو، شیئر کریسو، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔